بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. نعت واسطے میں تکلیف ݙیساں شفقت اللہ شفقت صاحب نوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن، توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن، سارے کون و مکاں لامکاں تیݙے ہن۔ توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن، توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن، سارے کون و مکاں لامکاں تیݙے ہن، توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن۔ لا الہ شان تیݙی ہے الا اللہ توں، او کل جہاناں اندر صرف ہے اللہ توں، او کل جہاناں اندر صرف ہے اللہ توں۔ پیارے پیارے میݙا اللہ ناں تیݙے ہن، پیارے پیارے میݙا اللہ ناں تیݙے ہن، سارے کون و مکاں لامکاں تیݙے ہن، توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن۔ ساری کائنات تے بس تیݙے راج ہن، او انبیاء اولیاء تیݙے محتاج ہن، او انبیاء اولیاء تیݙے محتاج ہن، ساری مخلوق دو بس دایاں تیݙے ہن، ساری مخلوق دو بس دایاں تیݙے ہن، سارے کون و مکاں لامکاں تیݙے ہن، توں ہیں مالک تے سارے جہاں تیݙے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مشاعرے دا ہݨ باقاعدہ آغاز کریندے پئے ہیں اور ہݨ ساݙے ایں پروگرام دے چیف آرگنائزر مقبول احمد خان ملکانی صاحب ہوݨی او تشریف گھدی آندن۔ انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو۔ انہیں دے نال ساݙے جناب فاروق احمد خان ملکانی صاحب ہوݨی، جناب امیر محمد خان ملکانی صاحب ہوݨی، اعتزاز اور ڈاکٹر ارسلان خان ملکانی صاحب ہوݨی وی تشریف گھدی آندن۔ انہیں دے ناں دی زوردار تاڑی مریسو۔ او اتھاں سٹیج تے تشریف گھن آون، اوندے بعد انہیں دے حکم دے مطابق ایں مشاعرے دا باقاعدہ آغاز کریندے پئے ہیں۔ اور جتنی نوجوان دوست سارے ٻیٹھن، تہاݙی خاطر اے سارا پروگرام آرگنائز کریندن جناب مقبول احمد خان ملکانی صاحب ہوݨی۔ انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو، زوردار تاڑی مریسو۔ اور میݙی ریکویسٹ ہے نوجوانیں کنے جتنی ٻیٹھن اتھاں، اتنے تک تاڑی تساں مریندے رہسو جتنے تک ساݙے چیف آرگنائزر جناب مقبول احمد خان ملکانی صاحب ہوݨی سٹیج تک تشریف نہ گھن آون۔ جی ہاں۔ انہیں دے نال جناب اعتزاز احمد خان ملکانی صاحب او تشریف گھدی آندن، انہیں دے ناں دی وی، نوجوان ہن، انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو۔ جناب ڈاکٹر ارسلان خان ملکانی صاحب ہوݨی اور فاروق شہزاد خان ملکانی صاحب ہوݨی وی تشریف گھدی آندن، انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو، زوردار تاڑی مریسو۔ ساݙے ایں پروگرام دے چیف آرگنائزر جناب مقبول احمد خان ملکانی صاحب ہوݨی۔ ہاں، ہاں۔ مہربانی جناب سارے دوستیں دا عزت ݙیوݨ دا، سارے دوستیں دا شکریہ۔ جناب میرو خان، تہاݙی پارٹی دا ساری دا شکریہ۔ ہݨ اساں میرو خان دی فرمائش ایویں 2 منٹ دی سݨ گھنوں، اوندے بعد ولا مشاعرے کوں شروع کریندے پئے۔ شروع کروں۔ سڄو مقبول کوں گھن، مقبول کوں ساݙا ونڄا۔ میرو خان ہوݨی کوں، میرو خان ہوݨی دی پارٹی ساریں دا اساں شکریہ ادا کریندے ہیں کہ جنہاں نے مقبول خان ملکاݨی صاحب ہوݨی دی آمد تے ساݙے نال تعاون کیتے، عزت ودھائی نے ساݙی، انہیں ساریں دا شکریہ ادا کریندے ہیں۔ میرو خان بہت شکریہ۔ ہݨ اساں باقاعدہ مشاعرے دا آغاز کریندے پئے ہیں۔ تساں دوست ساریں دی مہربانی۔ اور میں ہݨ سب توں پہلے اپݨے علاقے دے ہک نوجوان شاعر جناب قمر عباس ملکاݨی کوں سٹیج تے آوݨ دی تکلیف ݙیساں۔ قمر عباس ملکاݨی۔ سب توں پہلے سارے دوستاں کوں سلام۔ ایں عید تے اڄ یا کلہے ہیں، اے مونجھ موالے والے ہیں۔ مشاعرہ سال پسالے آئے قمر، اساں آپ سٹیج تے والے ہیں۔ نہ زرے نہ ہتھ دا رومال منگداں، نہ مندری تھیوا نہ لال منگداں۔ قمر گزارش ہک میں کریساں، تھوکنے تاڑی دی داد منگساں۔ توں نیکی کر کر مسجد وچ، اے نیکی کرݨ ثواب ہوندے۔ توں ماہ رمضان دے روزے رکھ، اعتکاف وچ ٻہݨ ثواب ہوندے۔ توں پنج وقت نماز وی پڑھ، اے نماز وی پڑھݨ ثواب ہوندے۔ بسم اللہ پڑھ تے ٹر قمر، بسم اللہ پڑھݨ ثواب ہوندے۔ نہ رات کوں تڑیاں ݙے ساکوں، سجھ ابھرے ویلے ویسوں پئے۔ جلے فجر کوں چڑیاں چلکدیاں ہن، چڑیاں چلکݨ ویلے ویسوں پئے۔ تیݙے شہر نماز وی نہ پڑھسوں، نماز ویلے اساں ویسوں پئے۔ اڄ رات قمر ساکوں رہوݨ ݙے، ملاں بانگ ویلے اساں ویسوں پئے۔ اساں تیݙی خاطر گیم رکھئی، اساں گیم رکھئی، توں نہ آیا۔ اساں نیٹ دے ہر ہک دھاڳے تے اساں گھونگھروں لائن، توں نہ آیا۔ اساں چو چودھارے لیکیں تے اساں چونا لائے، توں نہ آیا۔ میں خوش تھی قمر گراؤنڈ بݨائے، میں دھوڑ سکائی، توں نہ آیا۔ چھیکڑی قطعہ، ہݨ اپݨے آپ کوں رو ماروں، کیا نہیں الویندا اوہ ڄاݨوں۔ دل نفرت نال قمر پورے، ہݨ دل تے ریس سٹور ماروں۔ والسلام۔ اے ہن قمر عباس ملکاݨی صاحب۔ ہݨ ایندے بعد میں انتہائی مختصر ٹائم واسطے، کیونکہ ٹائم تہاݙے سامݨے ٻہوں زیادہ تھی ڳئے، ملک احمد نواز چھینہ صاحب ہوݨی وی تشریف گھن آئن، انہیں دا وی پروگرام تھیوݨے۔ انتہائی مختصر ٹائم واسطے غلام عباس بزم شاکر صاحب ہوݨی کوں تکلیف ݙیساں کہ انتہائی کم وقت واسطے اتھائیں تشریف گھن آسن۔ السلام علیکم دوستو، عید مبارک۔ چند سرائیکیاں دے ٹکڑے دے طور تے کجھ شعر اشعار کریساں۔ اگر تاڑی تھوڑی جہی سݨویسو تاں انشاءاللہ تعالیٰ سب کوں وی تھوڑا جہا پتہ لڳسی بھئی شجاع آباد چوں آئے کھڑے ہیں اتنا سفر کر تے۔ ہک تاڑی سݨاؤ تہاکوں کجھ نہ کجھ سݨینے، انشاءاللہ تعالیٰ لطف آسی۔ میری دل، میری جند، میری جان سرائیکی۔ اگر تھوڑی جہی وی داد نہ ݙیسو، کوئی مسئلہ کوئی نہیں، اساں وی اتنے بکھے کائے نہیں۔ لہہ ویسوں، ہٹ ویسوں سٹیج دے اتوں۔ میری دل، میری جند، میری جان سرائیکی، لکھ واری میں تیں توں تھیواں ہو قربان سرائیکی۔ مٹھی ٻولی یار سرائیکی، پھلاں دی بہار سرائیکی، آر سرائیکی، پار سرائیکی۔ شہرت وچ ہے اڄ کل یارو، تھی ڳئی ہتھ توں تار سرائیکی۔ کر مزدوری گھنسن نینگر، نہ پھرسن بیکار سرائیکی۔ افسر، اے سی، ایس پی، ساݙے سارے تھاݨے دار سرائیکی۔ ماسٹر، ڈاکٹر، آرمی آلے، ساری ہے سرکار سرائیکی۔ ساݙے دیس تے ݙاڈھے سوہݨے ہن زمیندار سرائیکی۔ ٻہوں پیارے لکھاری ساݙے، لکھدن کیا اشعار سرائیکی، کیݙی مٹھی سُر اچ ڳاون ساݙے گلوکار سرائیکی۔ ہݨ تاں تھوڑے جیہا جوش رکھو۔ آلسیاں والا کم نہ کر، ٻہوں دور توں آئے کھڑے ہیں، 400 کلو، تقریباً 300 کلومیٹر دور۔ کیݙی مٹھی سُر اچ ڳاون ساݙے گلوکار سرائیکی، ساریاں قوماں زندہ باد، جیون خان سرائیکی، لکھ واری میں تیں توں تھیواں ہو قربان سرائیکی۔ ٹائم مختصر ہے، ݙو ترے شعر پڑھداں، اوں توں بعد ہک چھوٹی جہی غزل۔ اساں دلبر غم دے میلے وچ، اساں دلبر غم دے میلے وچ کوئی شے خوشحال ڳولیندے ہیں، جیڑھی اڄ تک قائم نہ تھئی ہووے، اوہ اہم مثال ڳولیندے ہیں۔ جیڑھا ساتھ نبھاوے زندگی دا، ودے او بھائیوال ڳولیندے ہیں۔ او ٻہہ باشو سید دی ڈھیری تے گندیاں وچوں لال ڳولیندے ہیں۔ کوئی جذبہ کائنی۔ کیویں سݨدے ٻیٹھے؟ ساݙے کول یقین کرو، 500 دا مجمع ہووے نا، 500 دا یا 200 دا، گونجدی ہے تاڑی، اسمان تک گونجدی ہے۔ اساں دلبر غم دے میلے وچ کوئی شے خوشحال ڳولیندے ہیں، جیڑھی اڄ تک قائم نہ تھئی ہووے، اوہ اہم مثال ڳولیندے ہیں۔ جیڑھا ساتھ نبھاوے زندگی دا، ودے او بھائیوال ڳولیندے ہیں۔ او ٻہہ باشو سید دی ڈھیری تے گندیاں وچوں لال ڳولیندے ہیں۔ میں ہاں ساقی آؤ یارو، اے جام الفت پلا چھڑیساں۔ میں ہاں ساقی آؤ یارو، اے جام الفت پلا چھڑیساں۔ جیڑھا پیسی او جیویں پیسی، انہیں توں بوتل ولا چھڑیساں۔ موالی ہووے تے پی تے آکھے جو باشو پیوݨ دی چس نی آندی، خدا دی قسم اے او تیلی لا کے پورا میخانہ جلا چھڑیساں۔ بندہ سوچ وچار اچ ٻݙ ویندے، جݙاں غربت کر لاچار سٹے، ݙکھ سیپ ویندن اوندی زندگی کوں، جیکوں قسمت کر بیکار سٹے، ݙکھ لڳدے مشکل ویلے وچ، پچھاں تروڑ تے اپݨا یار سٹے، او دل سڑ تے باشو ایں آہدے، بندہ اپݨے آپ کوں مار سٹے۔ ہک چھوٹی جہی غزل، اوں توں بعد بس کریساں۔ میکوں مار کے میری لاش کوں احسان کر پرے گھیل سٹ۔ میکوں مار کے میری لاش کوں احسان کر پرے گھیل سٹ۔ گندا تھی ونڄی متاں خون توں تیݙا اے گھر پرے گھیل سٹ۔ چھری تیز ہئی تیݙے ہجر دی پھتکݨ دا موقع نہیں ملیا۔ توجہ کرائے۔ چھری تیز ہئی تیݙے ہجر دی پھتکݨ دا موقع نہیں ملیا۔ گردن توں ہتھ اڄاں دور ہا ڳیاں پہلے مر پرے گھیل سٹ۔ میکوں مار کے میری لاش کوں احسان کر پرے گھیل سٹ۔ کل جئیں ݙٹھا پچھسی اوہو کیوں یار کوں ماری ٻیٹھیں۔ کل جئیں ݙٹھا پچھسی اوہو کیوں یار کوں ماری ٻیٹھیں۔ میݙا سڄݨ میݙی ڳالھ من مہݨاں توں ݙر پرے گھیل سٹ۔ توں ڄاݨدیں جو قتل دی ہوندی کیا سزا توں رل ویسیں۔ توں ڄاݨدیں جو قتل دی ہوندی کیا سزا توں رل ویسیں۔ چاہندا نی میں تیری جان تے پووے کوئی اثر پرے گھیل سٹ۔ تیݙا وعدہ ہئی سڳناں دے وچ میݙے خون دی مہندی لیسیں۔ تیݙا وعدہ ہئی سڳناں دے وچ میݙے خون دی مہندی لیسیں۔ چاہیدی ہووی جتنی ہی نا گھن تھال بھر پرے گھیل سٹ۔ توں جیت ڳئیں میں جیت ڳئی تیݙی جیت وچ میݙی جیت ہے۔ توں جیت ڳئیں میں جیت ڳئی تیݙی جیت وچ میݙی جیت ہے۔ بازیاں پلٹدیاں وی ݙٹھن متاں پوویں ہر پرے گھیل سٹ۔ مقطع۔ حالت میݙی کوں ݙیکھ تے چونک پئی باشو زمین۔ حالت میݙی کوں ݙیکھ تے چونک پئی باشو زمین، نمی ݙیندی جا ایں شخص کوں ٻولی قبر پرے گھیل سٹ۔ میکوں مار کے میری لاش کوں احسان کر پرے گھیل سٹ۔ ساݙے معزز مہمان جناب چیئرمین محمد انور خان ملکانی صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ سارے دوستیں کے ریکویسٹ ہے کہ گیلری چھوڑ ݙیو، ہݨ انہیں کوں مہمانیں کوں اساں کیویں گھن کے آسوں؟ تساں آپ ہݨ مہربانی کرو، ہݨ منت کر کر تہاکوں تھک ڳئے ہیں، ہݨ سمجھ نہیں آندی، ہݨ معزز مہمان آوݨن، انہیں کوں کیویں گھن کے آسوں؟ جناب ہوݨی کوں بار بار تکلیف تھیسی، ایہا ڳالھ کیتی سے کہ مہربانی کرو گیلری چھڑیسو، ساݙے مہمان ہی نہ ہو آسن۔ اے سارے حضرات تساں ہݨ گیلری دے وچ ٻہہ ڳئے ہو، ہݨ جناب ہوݨی کوں تکلیف تھیوݨی ہے ٻہوں زیادہ، کیونکہ مہمان ساݙے تے ہر حال اساں انہیں کوں گھن کے نہیں آوݨے یار، مہمان تاں نہیں پچھوں کھڑ سڳدے کہ تہاݙے انتظار کھڑے رہوں کہ ہݨ اٹھدے پئن جناب ہوݨی۔ مہربانی کر کے تھوڑی جی گیلری میں چھوڑ ݙیو، مہربانی کر کے۔ زوردار تاڑی مریسو، جناب محمد انور خان ملکانی صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ زوردار تاڑی مریسو، زوردار۔ میرو خان پارٹی کوں تیار کر، ساݙے بزرگ مہمان معزز مہمان چیئرمین جناب محمد انور خان ملکانی صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انہاں کوں میں ریکویسٹ کرساں کہ زوردار تاڑی مارو، نوجوان سارے زوردار تاڑی ماریسو یار۔ رستہ چھوڑ ݙیسو معزز مہمانیں کوں، انہاں دی جاہ تک ونڄݨ ݙیسو۔ جناب اللہ نواز خان ملکانی صاحب ہوݨی وی کٹھے ہن، جناب محمد انور خان ملکانی صاحب ہوݨی تشریف گھنن۔ میں سارے دوستیں کوں التماس کریساں کہ انہیں کوں سٹیج تک ونڄݨ تک زوردار تاڑی مریندے رہسو اور مہربانی کر کے رستہ وی ݙے ݙیسو تاکہ ساݙے معزز مہمان اپݨی نشست تے تشریف فرما تھی سکن۔ مہربانی۔ زوردار تاڑی مارو، زوردار تاڑی مارو اگر چس آندی پئی ہے تاں۔ اور ہݨ میں سٹیج تے تکلیف ݙیساں جناب محمد بلال عاقب صاحب ہوݨی کوں کہ او سٹیج تے تشریف گھن آون اور انتہائی مختصر وقت واسطے، کیونکہ ٹائم ساݙے کولوں بالکل کوئی نہیں، پرے کنے مہمان ساݙے آئن، اساں انہیں کوں ٹائم ݙیندے پئے، مہربانی ہوسی انہیں دی، او وی انتہائی مختصر ٹائم دے وچ تہاکوں محظوظ کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناچیز محمد بلال عاقب دا سلام۔ بزم شاکر توں تشریف گھن آیا ساں۔ تے میں اپݨے بزرگ واسطے ریکویسٹ کریساں ایں ساری محفل کوں کہ جناب میرے بزرگ شاکر شجاع آبادی صاحب ایں ٹائم تکلیف وچ ہن، انہاں واسطے دعا کرو کہ اللہ پاک انہاں کوں شفا ݙیوے۔ اوں توں ہٹ کے ایں جتنے وی میرے بھرا اساں تریجھے ضلع توں آئے کھڑے ہیں، میں سرائیکی جذبہ ݙیہدا ٻیٹھا ہامی کہ جذبات جیڑھے ہن بڑے ٹھڈے ہن۔ اوں توں باوجود ہک میں شاکر صاحب دا پیغام پچیساں انہاں دے کلام دے نال۔ تہاݙے کول ٹر جو آئے ہیں، ظاہر ہے تہاکوں پیغام دا ݙیوݨا پوسی۔ آہدے بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں پا وچ پا، بھاویں سیر وچ پا۔ او پا چن دی چٹی چانݨی وچ، یا رات دے سخت اندھیر وچ پا۔ پا کہیں دشمن دی فوتکی تے، یا جھمر دے کہیں پھیر وچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، او بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر وچ پا۔ میں اپݨا بند پڑھساں۔ آہدے کھا ٹھوکر سوز ہجر دی میں، کھا ٹھوکر سوز ہجر دی میں، ونڄ دلبر منہ دے بھار ڈٹھاں۔ پہلے ڈٹھاں ٻلدی بھا دے وچ، اروار ڈٹھاں، ول پار ڈٹھاں۔ او نمی ڈٹھا عاقب ہک واری، ہک لحظے وچ کئی وار ڈٹھاں۔ او جتی واری دلبر ڈٹھا ہاں، تیکوں ملݨ دے ترلے مار ڈٹھاں۔ آہدے میݙی زندگی ایں بے نور تھئی، جیویں میݙی سرائیکی کوں رنگ نہیں ملدا پیا۔ میݙی زندگی ایں بے نور تھئی، جیویں چن بدلی وچ لک ویندے۔ وت غم دے اولے وس پوندن، میݙا بار کولوں سر جھک ویندے۔ او دل کہیں دی یاد اچ رو پوندے، روندے عاقب حلق وی سک ویندے۔ ایں جیوݨ توں ایہو بہتر ہا، میݙی زندگی دے ݙینہہ مک ویندے۔ سرائیکی یارو، ہݨ کیتے قول نبھیندا نی، مختصر ٹائم۔ ہݨ کیتے قول نبھیندا نی، ساݙے ݙکھڑے یار ونڈیندا نی، رب ڄاݨے عاقب کیا تھی ڳس، ہے سامݨے ڈھول الیندا نی۔ تیݙی دید دی خاطر رل موئے ہیں، تیݙی دید دی خاطر رل موئے ہیں، تیں شکلاں ڈھول لکایاں۔ او ایکوں عشق حقیقی نی آہدے، توں چھوڑ ݙے بے پروایاں۔ او تیکوں پیار اساں کر ٻیٹھے ہیں، بس بھل کے اکھیں چا لایاں۔ واہ عاقب یار وفا تیݙی، واہ لڳیاں توڑ نبھایاں۔ السلام علیکم۔ ہݨ ساݙے معزز مہمان، ایں محفل دے گھوٹ جناب ڈی پی او صاحب عبدالرؤف خان قصرانی صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انہیں دے ڈی پی او مردان صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انہیں دے کٹھے دوست وی ہن۔ مہربانی کر کے ہݨ تساں تھوڑی جئی گیلری کوں کھول ݙیو تاکہ مہمان ساݙے آرام نال انہاں تے آ سکن۔ مہربانی۔ دوست سارے گیلری مہربانی کرو، مہمان آندے پن، گیلری کوں تھوڑا جیہا کلوز کرو، تھوڑا جیہا سیٹ تھی ونڄو، ہک ہک سائیڈ تے علیحدہ علیحدہ تھوڑا۔ اینا کرو جوان، تھوڑا جیہا پچا تے تھی، اتنی منت تاں لا چا یار، ترائے بندے آوݨ تے ݙے، مہربانی کر، تھوڑا جیہا پچا تے، چلو کلوز چا کرو ہݨ۔ اے اتھوں والے نوجوان جیڑھے ٻیٹھے ہو، مہربانی کرو یار، اٹھو، مہمان انہاں ٹپ کے ویسن یار، لتڑیسو پئے، بے ادبی تھیندی، مہربانی کرو یار، مہمان انہاں ٻاہوݨ کیویں ٻہسن ادو، مہربانی کرو یار۔ اے نوجوان توں سݨدا اپݨے جیڑھا ٻیڑا رکھی ٻیٹھے ہیں توں۔ ادوں منت لا چا، اوکوں ٹپݨ تے ݙے مہمان کوں یار، ٹپݨ تے ݙے۔ ایݙوں نال والا تھوڑا جیہا ہٹ یار، تھوڑا جیہا ہٹ، تھوڑا جیہا ہٹ، مہربانی کر ایݙوں رستہ ݙے چھوڑ۔ زوردار تاڑی مریسو ساݙے معزز مہمان جناب عبدالرؤف قصراݨی صاحب، ڈی پی او مردان صاحب ہوݨی تشریف گھدی آندن، انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو۔ میرو خان دی پارٹی دا اساں انتہائی مشکور ہیں کہ ساݙی مہمانیں کوں عزت ݙیوݨ دے وچ ساݙے نال نال ہن۔ انہیں دوستیں دا ٻہوں شکریہ ادا کریساں۔ اور میں جناب فاروق شہزاد خان ملکاݨی صاحب ہوݨیں کوں تکلیف ݙیساں کہ او سٹیج دے نال آ ویسن۔ جناب ڈی پی او عبدالرؤف خان قصراݨی صاحب ہوݨیں دا استقبال کریسن۔ اور جناب اللہ نواز خان، حاجی اللہ نواز خان ملکاݨی صاحب ہوݨیں کوں وی تکلیف ݙیساں کہ سٹیج تے تشریف گھن آسن۔ اور جناب ڈی پی او صاحب ہوݨیں دا، عبدالرؤف خان ڈی پی او مردان قصراݨی صاحب ہوݨیں دا استقبال کریسن۔ اتھائیں سٹیج دے کولوں سارے دوستیں کوں میں آکھساں کہ اتھاں مہربانی کر کے جناب فاروق شہزاد ملکاݨی۔ کرنی تے وی تھی ویسی۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ سب توں پہلے میں آوݨ والے تمام معزز شعراء کرام دا شکریہ ادا کرینداں کہ ریتڑہ دی ادب دی دھرتی تشریف گھن آئن، اور ایندے نال ہی میں سب توں پہلے ناشاد صاحب دے کلام توں شروع کریساں کہ سبھے جذبے قتل کر کے وفا کیتو تاں کیا کیتو، فریضہ ہݨ محبت دا ادا کیتو تاں کیا کیتو، نہ او میں ہاں نہ ہݨ میݙی اوہا پرواز رہ ڳئی ہے۔ صاحب دی نذر، نہ او میں ہاں نہ ہݨ میݙی اوہا پرواز رہ ڳئی ہے، قفس دی کھول تاکی ہݨ رہا کیتو تاں کیا کیتو۔ تاڑی مارو چا اگر زندہ ہیوے تاں، تاڑی، ہک زوردار تاڑی، زوردار ریتڑہ دے لوگو، زوردار تاڑی۔ بھنور وچ وی تیݙی صورت اکھیں وچ کھیݙدی رہ ڳئی، ٻݙݨ دے بعد ساحل تے صدا کیتو تاں کیا کیتو، میں ہر حسرت کوں حسرت دی گنگوٹی وچ سما چھوڑے۔ سمجھ آندی پئی ہے؟ تاڑی آوے، تاڑی اگر سمجھ آندی پئی ہے تاں۔ میں ہر حسرت کوں حسرت دی گنگوٹی وچ سما چھوڑے، میݙے دردیں دا ہݨ جے کر دوا کیتو تاں کیا کیتو، ناحق سولی تے چڑھایا تیݙے اندر دے جج میکوں، ناشاد انصاف ݙکھ ݙے کے روا کیتو تاں کیا کیتو۔ ایندے بعد ایندے بعد ہی اڳلے شاعر کوں میں دعوت ݙیندا پیاں۔ او ہن تنویر ناقب، بھرپور تالیاں مریسو، تنویر ناقب صاحب ہوݨی تشریف گھن آسن۔ یار ساہ کوئی نہیں تہاݙے دے وچ۔ تالی، تالی مارو زور دی۔ ہتھ اتے کر کے تالی یار۔ میکوں لڳدے مر ڳئے ہو۔ سب توں پہلے تنویر ناقب دی طرفوں سلام قبول کریسو۔ پہلا ݙوہڑا ذکاء الرحمن ملکاݨی صاحب دی فرمائش تے۔ تیݙے ناں کوں پیر دا پھل سمجھم، تہوں ادب دے نال چمیندی ہاں۔ تیݙے ناں دیاں کنیں بندیاں ہن، ہتھ ونجھلیں نال سجیندی ہاں۔ ٻہوں مد کولوں تیݙے رستیں دی پئی ناقب تانگھ تنگیندی ہاں۔ کݙاں آسی سر دا سئیں میݙو، پئی منتاں روز منیندی ہاں۔ آیاں پار کے وستی دلبر دی، مل پوسی ڈھول امید اتے۔ ٻہوں خوش تھینداں جلے ڈھول آندے، اوندی سݨ کے گفت شنید اتے۔ کیویں رحم آندیس نہیں سمجھ آندی، ناقب دی بزم سعید اتے۔ ہوندا ہر کوئی خوش ہے عیداں تے، میں مونجھا ہاں ہر عید اتے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہک نظم ہے کہ روندے ٻالیں تے ترس کھاویں ہا، توں انہیں کوں چپ ݙیواویں ہا۔ پا کے کاٹن توں عید کر گھنسیں، غریب لوکیں دا حال چاویں ہا۔ اتھاں کھمب ستڑے ٻہوں پئے وسدے ہن، توں وی کہیں تے تاں دید پاویں ہا۔ ساݙی دھرتی غریب ہے ناقب، جے توں پچھدا ثواب پاویں ہا۔ والسلام۔ بہت مہربانی ناقب صاحب۔ میں تے گزارش کریساں کہ کیمرہ مین صاحب عرض کریندے پن، سٹیج تے جتنے بندے کھڑن ٻہہ ونڄن، تشریف رکھن، صحیح طرح تے ریکارڈنگ یا مووی وغیرہ نہیں بݨدی پئی، ایں حساب تے تساں مہربانی کریسو، تشریف رکھسو۔ واہ واہ، واہ واہ، مہربانی۔ سر، اڄ سب توں ساݙے ایں پروگرام دے سرپرست اعلیٰ صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انشاءاللہ مہمانان گرامی سارے پہنچ چکن۔ جناب سرپرست اعلیٰ غلام شبیر خان جروار صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انہیں دے ناں دی ہک زوردار تاڑی مریسو۔ اور میں ریکویسٹ کریساں، ولا اوہا بار بار ریکویسٹ کریندے کھڑے ہیں، گیلری خالی کر ݙیسو۔ ساݙے ہݨ معزز مہمان آندے پئن۔ ایں پروگرام دے گھوٹ، ایں پروگرام دے سرپرست اعلیٰ ایم ڈی ڈان گروپ جناب حاجی غلام شبیر خان جروار صاحب ہوݨی۔ زوردار تاڑی مریسو، ہک زوردار تاڑی مریسو۔ سٹیج تے جیرھے ٻیٹھے ہو، کم سے کم تساں اتنا تاں کیتا کرو، زور دی ہک تاڑی تے مار چھوڑی کرو ساݙے مہمانیں واسطے۔ اتنا وی نوے کریندے، جاہ ہی ملی ٻیٹھے ہو، اللہ دے بندیو۔ واہ واہ، ٻہوں شکریہ، ٻہوں شکریہ۔ میرو خان، تیݙے تعاون دے اساں ٻہوں زیادہ مشکور ہیں۔ مہربانی ہے بھرا دی۔ کہ سارے کھڑے تھی کے انہیں دا استقبال کریسن اور انہیں دے کٹھے جناب قاری اشفاق صاحب چھجڑا صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ انہیں کوں وی اساں اتھاں پروگرام تے آمد تے خوش آمدید آہدے ہیں سارے دوستیں کوں۔ اور فاروق شہزاد صاحب ہوݨی کوں میں التماس کریساں کہ جناب ساݙے سوت عبدالغفور خان کمانڈو صاحب ہوݨی وی تشریف گھنن۔ انہیں سارے دوستیں کوں اساں اتھاں پروگرام تے آمد تے خوش آمدید آہدے ہیں۔ اور انہیں دے کٹھے جتنے دوست ہن، ہک ہک دوست دا ناں نہیں چا سڳدے، سارے دوستیں دا اتھاں آمد دا ٻہوں شکریہ۔ سرپرست اعلیٰ جناب غلام شبیر خان جروار صاحب ہوݨی انتہائی اپݨی مصروفیات کوں چھوڑ کے ساݙے ایں پروگرام وچ تشریف گھن آئن۔ اساں انہیں دا تہہ دل نال مشکور ہیں اور شکریہ ادا کریندے ہیں۔ اور ہک میں نہیں، جتنی نوجوان ساݙے نال پروگرام آرگنائز کریندن اور ساݙے نال تھیندن، او سارے دوست ایہا ڳالھ کریندے ہن کہ غلام شبیر خان ہوݨی اگر ساݙے ایں پروگرام وچ تشریف گھن آئے تاں انہیں دا ٻہوں وݙا اعزاز ہوسی ساݙے واسطے، کیونکہ انہیں دا انتہائی مصروف ٹائم ہوندے۔ او ساݙے ایں پروگرام وچ تشریف گھن آئن۔ میں سارے دوستیں کوں آکھساں، ہک انہیں دے ناں دی زوردار تاڑی مریسن۔ اور جیرھے دوست ساݙے نوجوان ساݙے علاقے دے ٻیٹھن کرسیں تے، انہیں کوں میں آکھساں مہربانی کر کے کرسیاں چھوڑ ݙیسن تاکہ ساݙے معزز مہمان اوندے تے تشریف فرما تھی سڳن۔ اور میں ریکویسٹ کریساں جناب طاہر خان لغاری صاحب ہوݨی کوں کہ مہمانیں کوں کرسی ݙتی ونڄے، بڑے متحمل طریقے نال بھراویں کوں ٻلہاؤ اور انہیں واسطے کرسیاں گھن کے آؤ۔ مہربانی کر کے بیک سائیڈ تے کرسیاں لاتھن۔ طاہر خان، رب نواز خان، مہربانی کر کے مہمانیں کوں کرسیاں ݙیو۔ اور نوجوان جیرھے دوست ساݙے اتھاں کھڑن تے مہربانی کر کے ٻہو، اوندے بعد پروگرام کوں شروع کریندے پئے ہیں۔ بھائی جان، اے ڈھول بند کر ݙیسو۔ مہربانی۔ اڳلے شاعر کوں دعوت ݙیساں، اوں توں پہلے ہک قطعہ۔ پاڑے چولے دے لیر تھی ڳئے ہیں، بعد تیݙے فقیر۔ ہیلو۔ پاڑے چولے دی لیر تھی ڳئے ہیں، بعد تیݙے فقیر تھی ڳئے ہیں۔ تیں جݙݨ دا آزاد کیتا ہے، آپ اپݨے اسیر تھی ڳئے ہیں۔ ساݙی اکھ دی ہنج وی کوڑی ہے، اساں اندروں پنیر تھی ڳئے ہیں۔ ہک ملنگ دے مرید تھئے ہاسے، پوری وستی دے پیر تھی ڳئے ہیں۔ اڳلے شاعر کوں دعوت ݙینا، جناب سئیں شفقت اللہ ساگر سئیں۔ تاڑی تے مارو چا، اگر تھوڑا جیہا جاڳدے ٻیٹھے ہو، مہربانی کرو، تاڑی ہک آوے زوردار۔ معزز سامعین، السلام علیکم۔ قطعہ عرض ہے کہ ݙور اچ موتی پوندا ٻیٹھاں، رت دی میندی لوندا ٻیٹھاں، یار دی مونجھ اچ غرق ہیمی، لوکی آہدن روندا ٻیٹھاں۔ میݙے دل تے کہیں دا اثر تھیندا ویندے، تے ٹھر ٹھر کے ہاں ہݨ ککر تھیندا ویندے۔ میکوں لڳدے ساغر میکوں پیار تھی ڳئے، مگر دل صنم دا پتھر تھیندا ویندے۔ جݙاں سکھ صحرا دے ریتڑ تے میݙے ہنجواں دا پݨیال وسے، کل جمل جہان دیاں سنگتاں سٹ آ دلبر میݙے نال وسے۔ توڑے نیڑے ہا وتھ رہ ڳئی ہئی، ایں رنگ دے وچ لڄپال وسیے۔ ہاسے وسدے ساغر ویلا ہا، نسے اڄ تئیں ول فی الحال وسیے۔ بھائی اظہر عباس اور فخر اقبال گادر دی فرمائش تے ہک ݙوہڑا پڑھساں کہ توں ہاویں رونقاں ہوندیاں ہن، توں نکھڑیں سکھ دا کال آ ڳئے۔ دل پل پل مونجھ اچ تڑپدا ہے، میݙے چین تے عین زوال آ ڳئے۔ تیݙا ہک ہک ݙکھ میݙو تحفہ بݨ، میݙے حال دی کرݨ سنبھال آ ڳئے۔ پر گزرے ساغر تانگھ دے وچ، ہݨ مونجھ ملال دا سال آ ڳئے۔ غزل عرض ہے کہ میݙے حالات زندگی دے قلم لکھدے تاں رو ݙیندے۔ میݙے حالات زندگی دے قلم لکھدے تاں رو ݙیندے، جݙاں کہیں کورے کاغذ تے صنم لکھدے تاں رو ݙیندے۔ ایندے جذبات میں وانگوں مجروح تھیندن ہٹھے ویلے، وعدیں دے تعطل وچ بھرم لکھدے تاں رو ݙیندے۔ جیندے ہو تاں تاڑی مار چھوڑو یار، میں کتنا زور لیکھݨا، تاڑی ہک نہیں آئی۔ ایجھاں کوئی زخم کھادا ہس، کوئی ایجھاں درد بھوڳیا ہس، جݙاں کوئی وقت دا مخلص کرم لکھدے تاں رو ݙیندے۔ میݙے تاں زخم ایجھے ہن، ملم نال شوخ تھی پوندن، مسیحا وقت دا کوئی ملم لکھدے تاں رو ݙیندے۔ جݙاں ݙیہدے کہیں صحرا تے تسے کوئی ٻال روندے ہن، جݙاں بستر کہیں راجے دا نرم لکھدے تاں رو ݙیندے۔ جݙاں کہیں عید دے موقعے کوئی خط لکھدے تاں کھلدا نئیں، مگر کاغذ دے کونے تے عدم لکھدے تاں رو ݙیندے۔ ایندا ݙکھڑا میں نئیں سمجھا، توڑے میں خود وی کاتب ہاں، جݙاں ساغر دے سینے دے زخم لکھدے تاں رو ݙیندے۔ آخری شعر، لیکن تاڑی سݨاؤ پہلے، تاڑی سݨاؤ، تاڑی۔ کل عید ہئی سانول مٹھا، ڳولیم تیکوں بازار وچ، انتیں ݙٹھم، انتیں ݙٹھم، دور تئیں نظریا نویں۔ والسلام۔ اپݨی بزم دے میݙے نال سنگت دے آخری شاعر کوں سݙیساں، اوں توں پہلے ساݙے معزز مہمان ہݨ آخری تشریف گھدی آندن، اوندے بعد بالکل تہاݙے واسطے کوئی دقت، پریشانی، رکاوٹ نہ ہوسی۔ جناب محبت رضا خان کلاچی صاحب ہوݨی تشریف گھدی آندن، چیف آف کلاچی، جناب طارق خان ملکانی صاحب ہوݨی، حاجی لطیف قیصرانی صاحب ہوݨی چیئرمین جھوک بودو دے، اور حفیظ خان میرانی صاحب ہوݨی چیئرمین یونین کونسل مور جھنگی، اور جناب اقبال خان ملکانی صاحب ہوݨی تشریف گھدی آندن۔ میں تمام دوستیں کوں آکھساں کہ انہیں کوں ایویں رستہ ݙیسو مہربانی کر کے، تاکہ او سٹیج تک آ ونڄن، اور اوندے بعد جناب ہوݨی کوں سارے دوستیں کوں، کہیں کوں، بھراویں کوں کہیں قسم دی دقت پریشانی نہ تھیسی۔ اور سارے دوست آرام نال رستہ ݙیو چا، تاکہ او آرام نال تشریف اتھاں گھن آون۔ اوندے بعد سکون نال ٻہہ کنے تساں مشاعرہ سݨو۔ ملک صاحب ہوݨی وی تشریف گھن آن، جناب احمد نواز خان چھینا صاحب ہوݨی، اور انہیں دا پروگرام سکون نال آرام نال ٻہہ کے سݨو۔ اے کھمبے انہیں سارے کوں مہربانی کر کنے تھوڑا جیہا ہلاؤ نہ، اے ڈھہہ پوسن کوں بجلی ہے بھائی جان، آرام نال سکون نال کھڑو۔ جناب ثناء اللہ خان میرانی صاحب ہوݨی تشریف گھن آن، بشیر خان نادر صاحب ہوݨی تشریف گھن آن، انجینئر صاحب ہوݨی، انہیں دے وی اساں مشکور ہیں کہ او ساݙے ایں پروگرام وچ تشریف گھن آن۔ اور ہݨ ایں پروگرام دے آخری مہمان جناب محبت رضا خان کلاچی صاحب ہوݨی تشریف گھدی آندن، اور طارق خان ملکانی صاحب ہوݨی، حفیظ خان میرانی صاحب ہوݨی، حاجی لطیف صاحب ہوݨی اور جناب محمد اقبال خان ملکانی صاحب ہوݨی وی تشریف گھدی آندن۔ میں سارے دوستیں کوں التماس کریساں کہ رستہ انہیں کوں ݙے ݙیسو تاکہ او سٹیج تے آ ونڄن اور تساں ایں مشاعرے کوں باقاعدہ آرام نال، سکون نال سݨ سڳو۔ زوردار تاڑی مریسو، زوردار تاڑی مریسو جناب محمد اقبال خان ملکانی صاحب۔ زوردار تاڑی مریسو جناب حاجی لطیف خان قیصرانی صاحب ہوݨی، یونین کونسل جھوک بودو دے چیئرمین صاحب ہوݨی تشریف گھن آن، جناب حفیظ خان میرانی صاحب ہوݨی تشریف گھن آن، یونین کونسل مور جھنگی دے چیئرمین ہن، جناب محبت رضا خان کلاچی صاحب ہوݨی تشریف گھن آن، اساں انہاں دے مشکور ہیں، جناب محمد اقبال خان ملکانی صاحب ہوݨی، جناب طارق خان ملکانی صاحب ہوݨی، جناب وسیم خان میرانی صاحب اور انہیں نال جتنی سنگت، جناب جاوید کریم خان صاحب ہوݨی، جتنی حضرات تشریف گھن آن، میں انہاں دا شکریہ ادا کریساں۔ جناب مقبول خان ملکانی صاحب ہوݨی انہاں دا استقبال کریسن اور انہیں کوں نشست تک تشریف گھن ویسن۔ جناب اقبال خان ملکانی صاحب ہوݨی اور جتنی سارے انہیں نال دوست احباب آئے بݨن، انہیں سارے کوں اساں ایں پروگرام تے آمد تے خوش آمدید آہدے ہیں اور زوردار تاڑی مریسن انہیں واسطے۔ میں اپݨے آخری بزم دے شاعر سائیں جاوید ثاقب ملکانی کوں ریکویسٹ کریساں کہ اپݨا کلام پیش کریسن، اوندے بعد ہی سٹیج سیکرٹری سائیں اشفاق سر بلوانی صاحب ہوسن، اور جتنے وی مہمان تشریف گھن آئن، میں انہاں دا شکریہ، ایم ڈی ڈان گروپ حاجی شبیر صاحب جروار، ڈی پی او مردان عبدالرؤف خان صاحب قیصرانی صاحب دا بہت مشکور ہاں، اور تمام لوگوں کوں تہہ دل نال مشکور ہیں۔ بہت مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت قابل احترام معزز شعراء کرام، معزز مہمانان گرامی اور تمام دوستیں کوں ست بسم اللہ۔ خوشیں دی محفل ہے، حاضر تھئے ہیں۔ شعراء دی نذر ݙو شعر کرݨے نے، مختصر حاضری پیش کرݨی ہے کہ بھئی تہاݙے قدمیں دا کھسکار سݨدا وداں، تہاݙے قدمیں دا کھسکار سݨدا وداں، میݙے سر تے وی کوئی بار تھولا تاں نئیں، جیندے بوسے تے ثاقب بنا ای ولے، میݙے کولوں کوئی یوسف دا چولا تاں نئیں۔ آہا، واہ واہ۔ محبتاں ہن سئیں۔ واہ واہ۔ تہاݙے قدمیں دا کھسکار سݨدا وداں، میݙے سر تے وی کوئی بار تھولا تاں نئیں، جیندے بوسے تے ثاقب بنا ای ولے، میݙے کولوں کوئی یوسف دا چولا تاں نئیں۔ اور قبلہ، زہری زخم دل دے اندر نی ہوندے، آباد ویڑھے کھنڈر نی ہوندے، اونویں تاں ہر شے ممکن ہے ثاقب، چند قطرے کݙاہیں سمندر نی ہوندے۔ اور ݙکھیں رڄ کے مارے تے غم چاتی وینداں، سنگ دل صنم دے ستم چاتی وینداں، خوددار ہامی ازل توں میں ثاقب، انا کائنی ویچی بھرم چاتی وینداں۔ اور اپݨا سبق پیش کرݨے کہ میݙا مالک میکوں پار پچائیں، تیݙا ناں گھن میں آغاز کیتے، ہک توں نہ میݙا ساتھ چھوڑیں، ٻہوں بندیں نظر انداز کیتے۔ ہائے ہائے ہائے۔ میکوں جئیں تے ڈھیر بھروسے ہن، محبتاں ہن سئیں، میکوں جئیں تے ڈھیر بھروسے ہن، رڄ دھوکے اوں ٹھڳ باز کیتے۔ ہتھ کجھ دعا لو اٹھدے ہن، ایں ثاقب دی پرواز کیتے۔ اور قبلہ، میݙا مالک ہاں ممنون تیݙا، کڈھ بھنور توں مولا پار پچائی۔ چودھار تیراں دی بارش تھئی، میݙے ویری دا ہر وار چکائی۔ پئے بار ظلم دے سر تے ڈھئے، نوی سر جھکوایا بار لہائی۔ احسان ثاقب نئیں بھل سڳدا، میݙے دشمن کوں اروار کھڑائی۔ اور قبلہ، عرشاں فرشاں دا مالک تیݙی آس تے، فرش دے سب خدائیں نال میں بھڑ ڳیاں۔ تیݙی نصرت دی امید دل دے اندر، وقت دے بادشاہیں نال میں بھڑ ڳیاں۔ تیݙی نصرت دی امید دل دے اندر، وقت دے بادشاہیں نال میں بھڑ ڳیاں۔ نہ ارسطو سکندر قلندر ہمی، وت کیویں شہنشاہیں نال میں بھڑ ڳیاں۔ بے گناہ کوں سزا اے نئیں ثاقب روا، بے گناہ دیں سزائیں نال میں بھڑ ڳیاں۔ اور قبلہ، میݙا مالک آپ محافظ بݨ، ہے ملک تے راج لٹیرے دا۔ حقدار کوں اتھ حق ملدا نئیں، مظلوم متھاج لٹیرے دا۔ مزدور دی سیج تے لاش ملی، محفوظ ہے ݙاج لٹیرے دا۔ ہݨ ثاقب سوچ توں خوف لہا، ہر سمت سماج لٹیرے دا۔ اور اگر اڳلی ڳالھ سݨ سڳدے ہو تاں میݙی سوچ سجاڳ کوں پڑھ تاں سہی، ہر حرف اچ حرکت خان دی ہے۔ میݙی سوچ سجاڳ کوں پڑھ تاں سہی، ہر حرف اچ حرکت خان دی ہے۔ بے سمت ستارے سفر تے ہن، اے ڳالھ وݙے نقصان دی ہے۔ محدود ہے دائرہ حرمت دا، وݙی حرمت پاکستان دی ہے۔ میں نوکر پنجیں پاکیں دا، سک ثاقب سرائیکستان دی ہے۔ اور ایویں ݙو شعر زندگی دے پیش کر کنے ہک دوست دی فرمائش پیش کرݨی ہے کہ زندگی میݙی باندی نیویں جے قدر۔ شعراء دی نذر صرف ݙو شعر کریساں کہ زندگی میݙی باندی نیویں جے قدر، میں تیݙا کیویں بردہ بݨاں سوچ سہی۔ تیں میݙے سر دا اوچھݨ لہایا اے ودا، میں تیݙے سر دا پردہ بݨاں سوچ سہی۔ میݙے ساہ تے پارھا سدا تیݙا رہ ڳئے، کیویں سیت کہیں دا سدھردا بݨاں سوچ سہی۔ میݙی سوچ تے ہے حکومت تیݙی، میں کیویں اپݨے گھر دا بݨاں سوچ سہی۔ تیں تاں کہیں پاسوں دا میکوں چھوڑیا نوی، نہ میں گھر دا ریہاں نہ قبر دا ریہاں۔ تیں تاں کہیں ݙینہہ وی خبر نئیں لدھی میݙی، بھانویں ٻݙدا ریہاں بھانویں تردا ریہاں۔ اور قبلہ، چیتا غردان کر میکوں ٹوری رکھیئی، ول کیجھیں موڑ تے ان کھڑائی زندگی۔ نہ ہم سفر کوئی میݙا نہ کوئی ہم راز ہے، کھڑاں سب کجھ اپݨا لٹائی زندگی۔ میں وفا کوں ڳلینجے تیݙے پڑ پیاں، انت کرݨی ہے تیں بے وفائی زندگی۔ توں کݙاہیں متر کہیں دی وی تھیندی نیویں، نامرادݨ میکوں ہݨ ݙسائی زندگی۔ توں کئی شیر جہان دے کھا ڳئی ہیں، کئی غوث قطب ابدال کھادن۔ 60 سال دے پیو دے ہتھیں تے تیں 6 ماہ دے سوہݨے لال کھادن۔ اور ہک عبدالشکور شکرے دی فرمائش ہے ݙوہڑے دی کہ بھئی کوئی ہووے ہا، کوئی ہے جیرھا اونکوں ونڄ آکھے، کرے ظلم توں بس ہݨ ٹھہہ پووے۔ نت رات کوں آندے خوابیں وچ ہک رات حقیقت رہ پووے۔ آ ثاقب وقت اے آسرا ݙے، متاں مینہ اکھیاں توں لہہ پووے۔ تیݙا ہجر ہلاوے ݙیندا پئے، اسمان نہ سر تیں ڈھہہ پووے۔ اور عقیل خالد ملکاݨی دی ہک فرمائش ہے رسیمیں دی کہ بھئی رسیمیں دی رت ریت کر ڳئی میکوں، بے سبب بے گناہ دے اندھاریں کنوں۔ واہ واہ۔ توجہ چاہساں کہ رسیمیں دی رت ریت کر ڳئی میکوں، بے سبب بے گناہ دے اندھاریں کنوں۔ توں جو نال ہاویں تاں خوش باش ہم، ٹھیک وسدا پیا ہم بہاریں کنوں۔ توں جو نکھڑیں سڄݨ میکوں احساس تھئے، ٻاجھ ٻہوں اوکھا جیوݨ ہے یاریں کنوں۔ کہ جہاں چنڳا ہئی موت آ ونڄے ہا، بے وفا یار دے انتظاریں کنوں۔ واہ واہ۔ ساہ نکلدا وی نئیں، یار ملدا وی نئیں، پیریں پڄ ڳئی اے چھل انتظاریں دے وچ۔ لوڑھ چا کے متاں وچ بھنور دے سٹی، توں نہ پیریں کوں جھل انتظاریں دے وچ۔ اور قبلہ توں تاں رس کے سبھے ڳالھیں وسریا ڳئیں، میں تیݙیاں ڳالھیں سانول وساراں کیویں؟ ہائے۔ جیندے ٻاجھ ہک پل وی نہ نبھ سڳے، ٻاجھ اوندے گزاراں ݙینہواراں کیویں؟ ہائے۔ من دے مندر دے اندر ہے پوجا تیݙی، ناں تیݙا ذہن توں ݙس اتاراں کیویں؟ ݙینہہ گزر ویندے دنیا دی حرفت دے وچ، نال طاہریں دے راتیں گزاراں کیویں؟ تارے میݙے کلہیپے دے ہمراز ہن، میݙے ݙکھ سکھ دے بھائیوال تارے ہنی۔ تارے رو رو کے ہر رات آہدن میکوں، کیا ݙٹھے زندگی دے نظارے ہنی۔ تارے رو رو کے ہر رات آہدن میکوں، کیا ݙٹھے زندگی دے نظارے ہنی۔ اور قبلہ کجھ انا دے ہتھو میں وی مجبور ہاں، توں زمانے دے ڳالھیں توں مجبور ہیں۔ توں تاں ݙسدیں میکوں میݙے دل دے اندر، میݙے دل کے نہ سہی میں کنے دور ہیں۔ خود غرضی تیݙا آن کے راہ روکے چا، تھیا توں وی سڄݨ کوئی تاں مغرور ہیں۔ میں تاں طعنے زمانے دے سہندا وداں، توں زمانے دی مستی تے مسرور ہیں۔ واہ واہ۔ میں تاں طعنے زمانے دے سہندا وداں، توں زمانے دی مستی تے مسرور ہیں۔ توں تاں مستی دے وچ مست ایجھاں تھیوں، تیکوں اپݨے پرائے دی سدھ نہ رہی۔ کہیں دیاں چیکاں تے دھاڑاں توں سݨ نہ سڳیوں، کون رنے روائے دی سدھ نہ رہی۔ محبتاں سئیں، مہربانی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایاز چاند راز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے ایں پہلی نشست دا آغاز کافی دیر پہلے تھی چکے۔ کجھ مقامی دوست شعراء کرام اپݨا کلام سݨا چکن، لیکن جیرھی 7 وڄے دی افراتفری شروع تھئی ہے، او ختم تھیوݨ نہیں پئی تھیندی۔ سامݨے جیرھے گیلری چ دوست ہن، پتہ نہیں انہاں دا کیا مسئلہ ہے، کافی ٹائم the اتھائیں ہل چل ہے۔ یا تہاکوں ٻہݨ دی جاہ نہیں ملدی، یا تساں آپ نہیں وے ٻہݨ چاہندے۔ پوری رات دا پروگرام ہے۔ پہلی نشست ساݙی مہمان شعراء کولوں شروع تھیندی پئی ہے، اوندے بعد محفل موسیقی ہوسی۔ تساں اے کے تک کھڑیاں کھڑیاں سݨسو؟ ٻہہ تھیوو، ٻہہ کے سݨو۔ شعراء کوں، گلوکاریں کوں داد ݙیسو۔ تہاکوں یاد کریسن جو سرائیکستان اچ ڳئے ہاسے، محبتاں کرݨ والے لوک ملے ہن۔ جی ہا سئیں، انہیں کوں ماموں آہدے تے کھڑے ہیں، ڳالھ اگر انہیں تئیں پہنچدی پئی ہے تاں سمجھ ویسن، امید ہے۔ کوئی 50، 60 بندہ ٻہہ وی ڳئے۔ ٻہہ ونڄو۔ اگر میں ماموں ریاض کوں سٹیج تے سݙیا چا تاں میݙا خیال ہے اتھاں کھڑا ہویا کوئی نہ ہوسی، بندے سارے ٻہہ ویسن۔ ایویں نندراں اکھوڑ ٻہو۔ جتنے ساݙے نال شعراء کرام موجود ہن، اے پورے ساݙے سرائیکستان اچ مشاعرے پڑھدن، بلکہ مشاعرے لٹ گھندن۔ میں انہیں دا تعارف وی نال نال کرویندا آساں۔ ہݨ ساݙے نال جتنے مہمانان گرامی تشریف فرما ہن، میں ساریں دا، مقبول شہزاد ملکاݨی، پوری ملکاݨی برادری، ایں پروگرام کوں جتنے لوکیں ترتیب ݙتے، انہیں دی طرفوں شکریہ ادا کرینداں۔ چیئرمین یونین کونسل ٹبی قصراݨی، چیئرمین یونین کونسل مور جھنگی، چیئرمین یونین کونسل جھوک بودو، انہیں دے نال عبدالرؤف خان ڈی پی او مردان، او خصوصی طور تے تشریف گھن آئن۔ ماموں ریاض دستی صاحب تشریف گھن آئن۔ ماموں ریاض تاں ہر محفل میلے دے وچ تشریف گھن آندن، انہیں دے بغیر اے ساݙیاں محفلاں ادھوریاں ہوئیاں۔ ساݙے میڈیا ایڈوائزر جیڑھے ساݙے سارے پروگرام وچ، صرف ریتڑے نہیں، پوری ساݙی تحصیل تونسہ دے وچ جتنے ساݙیاں ادبی محفلاں پروگرام تھیندن، انہیں دی کوریج ݙیندن۔ غلام اکبر خان دوانی، نمائندہ دنیا نیوز، نوائے وقت، اساں انہیں کوں وی سٹیج آمد، مشاعرہ آمد تے ست بسم اللہ آہدے ہیں۔ سارے مہمان جتنے وی ساݙے دوست تشریف گھن آئن، اساں ساریاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ لنگھ آئے ہو سئیں، ساݙا ماݨ ودھائے نے، سڄݨ آون اکھیں ٹھرن۔ ہݨ میں ٹائم کافی گزر چکے، میں حمد دے کجھ شعریں نال۔ غوث قطب قلندر متھاج ہن تیݙے، بے نیازیں سمندر متھاج ہن تیݙے۔ کہیں کوں پتھریں دے اندر وی روزی ملے، کئی تاں پاݨی دے اندر متھاج ہن تیݙے۔ بت پرستی خدایا متھاج ہن تیݙے، بت پرستیں دے مندر متھاج ہن تیݙے۔ میں تاں ناشاد ادنیٰ بھکاری ہیمی، کئی شہنشاہ سکندر متھاج ہن تیݙے، بے نیازیں سمندر متھاج ہن تیݙے۔ تساں دوست سارے تاڑیاں مریسو، میں ایں دھرتی دے خوبصورت شاعر قاسم خان قاسم کوں دعوت کلام ݙینداں۔ تشریف گھن آسن سئیں قاسم خان قاسم۔ سارے تاڑیاں مریسو، اڳلیاں دی ذمہ واری نہیں تاڑیاں دی۔ سارے دوست تاڑیاں مارو قاسم خان دے اعزاز۔ کیا ݙیسی غریب لوکیں کوں، کیا ݙیسی غریب لوکیں کوں، جیندا بالکل اصول گھنݨا ہے۔ کیا ݙیسی غریب لوکیں کوں، جیندا بالکل اصول گھنݨا ہے۔ جیرھے حاتم دا تیں ذکر کیتے، ساݙی جاہ دا مشہور پنݨا ہے۔ اور اہل ترسی دا دور گزریا ڳئے، او ویلھے معصوم مر ڳئے ہن۔ حاتم خیرات ݙتی ہے، جیلھے معصوم مر ڳئے ہن۔ ڳول اوکوں جو توڑ ونڄݨی ہے، دنیا داری تاں چھوڑ ونڄݨی ہے۔ ڳول اوکوں جو توڑ ونڄݨی ہے، دنیا داری تاں چھوڑ ونڄݨی ہے۔ میݙے رستے تے اینجھا رہزن ہے، جئیں ہر شے مروڑ ونڄݨی ہے۔ قاسم، میݙے رستے تے اینجھا رہزن ہے، جئیں ہر شے مروڑ ونڄݨی ہے۔ جیرھی ٻیڑی دا ماݨ ہے تیکوں، یا تیکوں وی ٻوڑ ونڄݨی ہے۔ قاسم پرائی بھاڄی کیں، ہݨ رکھی بھروڑ ونڄݨی ہے۔ ݙو چار بند دیاں ݙوہڑے سئیں جو ساکوں مار کے مکریں کت ڳالھوں، تیݙے قاتل پیرے پئے ہوسن۔ اے ٹھیک اے ڳالھ کݙوکݨی ہے، ساݙے جسم دے ٻیرے پئے ہوسن۔ تیݙی ریت تے رت دے ٹینبے وی تیݙا آکھسن جیرھے پئے ہوسن۔ اڄاں قاسم ساݙیں قبریں دے تیݙے شہر اچ ایرے پئے ہوسن۔ جے نئیں اعتبار اڄڑ ڳئیں دا، کوئی چݨگ بے مہری پئی ہوسی۔ ساݙے گھر دی سڑی ہوئی سیتر سڄݨ تیکوں لبھسی جیرھی پئی ہوسی۔ اے ٹھیک اے اتنی وستی ہئی، ہݨ شاید کوئی ڈھیری پئی ہوسی۔ ساݙے قاسم سڑیے ہوئے آلھݨیاں دی ڄل اڄ وی کیری پئی ہوسی۔ والسلام سئیں، مہربانی۔ صبر کر یار۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ تھوڑی جئی میں داد شاد ہی ݙتی آئے کرو۔ تے اساں تساں پریشان نہ تھیوو، ملک صاحب ہی پہنچݨ والے، بازمی آئی ٻیٹھی ہے، نال ساݙے معزز مہمان وی آئے ٻیٹھن۔ ہر حوالے نال اساں تہاکوں پریشان کر کے گھر نہیں بھیجݨا۔ اساں تہاکوں ضرور کھلاوݨے، تساں مونجھے نہ تھیوو۔ پچھلے مارکا مہربانی کر کے او وی اپݨا سائیڈ تے تھی کے ٻاہے تھیسو، نال نہیں ماحول سارا بݨسی آندا۔ کیتھو؟ نہیں، سارا ٻاہے ویسن، پٹکے پڳوں والے ٻاہے ویسن۔ اے چونجھاں مونجھاں جکیاں کڈھ کھڑو، اے نہ ہوئے ربا برا۔ جیویں اے کسٹرڈ رکھی کھڑے، او ݙٹھے نہیں جکے، ٻاہے تھیوو، ٻاہے تھیوو، مہربانی کر کے ٻاہے تھیوو، ٻاہے تھیوو۔ ٻاہے تھیوو، نہیں ہیٹھوں وٹھوں میں جھرمبوں وڄداں تھیاں۔ ٻاہے تھیوو، ٻاہے تھیوو، جیکوں لڑ ویسی میݙی ذمہ واری ہے۔ ݙیکھ سارے مارکا ہر بندہ اتھاں ݙیکھ چھرے جھلی ٻیٹھے۔ ݙیکھ ماموں ساݙا ہی آیا ٻیٹھے۔ ہیں جی؟ کتھوں آئے؟ اتھاں اݙا ݙاچی تے آیا آکھیس۔ ہاں، ݙس، ݙیکھ، حاجی صاحب، ݙیکھ، حاجی صاحب جیویں تازی موت بھگتائی ٻیٹھا ہوئے۔ ہاں، تساں ݙیکھو آندے، حساب کتاب ݙیکھو آندے، خان صاحب، اُرتے آ کترا اٹھیا۔ زیارت کروا، اُرتے آ، آ ڳیا کر۔ ہک اُرتے بھیج میݙو۔ او آہدے میݙی ڄنگھ بھنی ہوئی ہے۔ اساں تاں مزور تے ونڄ پئے ہیں۔ نال ٻاہے تھیوو، ٻاہے تھیوو۔ جی، اے ایں چنڈیجے کیوں ہک ٻئے نال، اللہ دے بندے؟ اے ہک ٻئے دے اڳوں تے آہدن خوب ہے۔ شاعر تو نہ ݙیکھنا، آہدن خوب ہے۔ میں تہاݙی یکی بدمعاشی سمجھی کھڑاں، ٻائی تھیوو۔ اے میں وچوں وارے وارے تے بندہ ڳولیساں کیڑھا کتھاں کھڑے جھنڈی دے اتے۔ اے مہربانی کرو، تساں ٻائی تھیوو، ٻائی تھیوو، سائیڈ تے ٻائی تھیوو۔ میݙے کولوں کیڑھا ڳجھا ہے، میں ہر کہیں کوں ݙٹھی کھڑاں۔ جیویں تساں جیڑھے حالات اچ آئے ودے ہو تاں میں تہاکوں خوش آمدید آہداں۔ اے تاں اللہ دی ذات ڄاݨدی ہے کیڑھا پرائے ٻالیں کوں تساں ڈٹ ماری ودے ہو۔ ساکوں اڄ تک اے پتہ نہیں لڳدا آکھی کیا ودے ہو۔ ہک تاں پہلی ڳالھ اے ہے، او تہاکوں اللہ بشکے کرن۔ ٻہہ تھیوو، اپݨا نظام حساب ہی، تساں اپݨا میلہ تاں لٹی کھڑے ہو۔ ایݙو داد تاں ݙیو۔ اوہو کم نہ کرو جیویں ساݙے پاسے ہک ڄٹ موئے، اوکوں فرشتے آکھے من ربک؟ ڄٹ چپ کر ڳئے، گھتی اے فرشتے چاٹ، ڄٹ آکھے ایں ڳالھوں تاں تہاݙو آندا کوئی نہیں، تہاݙا رویہ ٹھیک کوئی نہیں۔ تے جیویں ہک بندہ ودا غستان اچ تھال حلوے دا چا کے ہوکا ݙیندا، پرلے آکھے غستان اچ کیوں ہوکا ݙیندا ودیں؟ کہ میݙا پروگرام ہے، چکھے کوئی نہ۔ جیویں پٹھان دا گݙانہہ ڳل ڳیا تو کھل کھل ڳلو ٻڈھا کھڑا۔ پرلے آکھے زیادہ کیوں کھلدا کھڑیں؟ اوں آکھے اللہ دا شکر ادا کریندا کھڑاں، شکر ہے گݙانہہ تے میں کوئی نہ، نہ تاں میں وی ڳل ڳیا ہواں۔ چلو سر ول بچے لکھ ہے۔ اے مقبول خان دے سارے مارکا سالانہ پروگرام کریندن، ساکوں بڑی خوشی تھیندی ہے۔ اساں تہاݙے نال آئے، پروگرام ہی چلسی رہندا، نال شہر مارکا وی آئے ٻیٹھن۔ تاڑی مارو چا، تاڑی مارو چا۔ اساں آوݨ والے ہر معزز مہمان کوں خوش آمدید آہدے ہیں۔ ساݙے اڄ دے مہمان خصوصی سردار محترم جناب عبدالرؤف خان، ڈی پی او مردان کوں اساں ست بسم اللہ آہدے ہیں۔ سردار مقصود خان عالم خان، اساں ست بسم اللہ آہدے ہیں۔ اوندے بعد حاجی غلام شبیر خان جروار صاحب، او ساݙا ذہن تاں اتے کھڑے۔ ایݙو، ہاں۔ جی، جیویں ݙو بندے کٹھے سفر کریندے ویندے ہن تے ہک بندے بندے نوں پچھے، کتھاں ہے تیݙا دولت خانہ؟ اوں آکھے میݙا گھر ساہیوال ہے۔ اوں آکھے پچھے توں تے میں قریبی رشتہ دار تھیندے ہیں۔ اوں آکھے وے ذلیل تھیویں، تیݙی میݙی کیویں رشتہ داری؟ اوں آکھے گھر جیڑھی میݙی ڳاں کھڑی او ساہیوال دی ہے۔ تاڑی مارو چا، اساں ہر آوݨ والے معزز مہمان کوں خوش آمدید آہدے ہیں۔ ساݙے جتنے معزز مہمان آئے ٻیٹھن، انہاں دے ناں دی تاڑی مارو چا بھائی، تاڑی مارو چا۔ ٹائم تھوڑا ہے، شاعریں دا ݙو بساں آیا ٻیٹھے۔ ہاں۔ منڈیاں والا تے مائیک کوں جوڑ ݙتا ڳیا۔ اے ہن ماموں ریاض دستی صاحب، جیڑھے تہاݙے نال گپ شپ لیندے پئے ہن، لیکن اے سلسلہ بند نہیں ہووݨا چاہیدا۔ شعراء کوں داد ݙیوݨی ہے، تاڑیاں مارݨیاں، تاڑیاں تے تہاݙا کوئی خرچہ نہیں تھیندا، نہ کوئی تہاݙی چارجنگ کم تھیندی ہے۔ تاڑیاں ماریاں کرو، نہ صرف انہیں دے ذمے ہن جیڑھے ٻہہ ڳئن، بھئی انہیں گناہ کیتے ٻہہ ڳئن، اے تاڑیاں مارن، اساں نسے مریندے، تاڑیاں سارے دوست مریسو۔ قاسم خان قاسم کتنا خوبصورت کلام پیش کریندے پئے ہن، صرف شعراء کرام داد ݙیندے ٻیٹھے ہن، ٻیا تاں کہیں نہیں ہا ہو کیتی چا۔ اللہ دے بندے، مشاعرے سݨݨ والے لوک ہیوے، شعراء کوں داد کیویں ݙیویندی ہے، تہاکوں ݙسݨ دی کوئی ضرورت تاں کائے نہیں۔ شعراء کرام کوں داد ݙیو۔ صحیح ڳالھ آہدے پن ماموں، نیل کوٹ دے میلے کانی ٻہوں زیادہ مخلوق ہے۔ ہݨ میں ٻہوں ہی خوبصورت شہر ٹٻی قصراݨی توں تشریف گھن آئن۔ سئیں عمر دراز کلاچی صاحب تشریف گھن آسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل صدر، گرامی قدر، مہمانان خصوصی، معزز شعراء کرام اتے تاریخی شہر ریتڑا دے ادب شناس دوستو، السلام علیکم۔ مہانگے دور وچ سستی محبت دا سفر کرݨے۔ واہ، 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 واہ۔ مہانگے دور وچ سستی محبت دا سفر کرݨے۔ میݙے من وچ خودوں مستی محبت دا سفر کرݨے۔ ہائے، ہائے۔ مہانگے دور وچ سستی محبت دا سفر کرݨے۔ میݙے من وچ خودوں مستی محبت دا سفر کرݨے۔ میں آیاں خودکشی دا کر ارادہ ول نمہی کیتی۔ میں آیاں خودکشی دا کر ارادہ، ول نمہی کیتی۔ خیال آ ڳئے تیݙی وستی محبت دا سفر کرݨے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ دڑکے داٻ اچ ݙیکھ حیاتی ویندی وڳدی پئی اے۔ ہائے ہائے۔ دڑکے داٻ اچ ݙیکھ حیاتی ویندی وڳدی پئی اے۔ ہائے ہائے۔ ݙس ہاں میݙے دل دی نگری کیجھیں لڳدی پئی اے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ مہربانی سئیں۔ واہ، واہ، واہ۔ دڑکے داٻ اچ ݙیکھ حیاتی کیجھیں لڳدی، دڑکے داٻ اچ ݙیکھ حیاتی ویندی وڳدی پئی اے۔ ݙس ہاں میݙے دل دی نگری کیجھیں لڳدی پئی اے۔ ہجر امام دراز مصلے سک دے تروڑی ویندے۔ ہجر امام دراز مصلے سک دے تروڑی ویندے۔ پتے کیویں روح دی تسبیح اڄاں تڳدی پئی اے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ، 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 کیا بات ہے یار، خوب ہے۔ ساہ دی سرحد اتے من دی وادی اتے۔ ساہ دی سرحد اتے من دی وادی اتے، غم نچائے سہیلی دی شادی اتے۔ ساہ دی سرحد اتے من دی وادی اتے، غم نچائے سہیلی دی شادی اتے۔ جھوک در جھوک شامل تھئے لوک ہن۔ جھوک در جھوک شامل تھئے لوک ہن، ایں میݙی مونجھ دی رسم سادی اتے۔ کوڑ سچ دا نکھیڑا تاں نئیں تھی سڳیا۔ کوڑ سچ دا نکھیڑا تاں نئیں تھی سڳیا۔ کن تاں میں وی دھرے ہن منادی اتے۔ کوڑ سچ دا نکھیڑا تاں نئیں تھی سڳیا۔ کن تاں میں وی دھرے ہن منادی اتے۔ اور دیس میݙا جو کہیں دی گرفت اچ کھڑے۔ دیس میݙا جو کہیں دی گرفت اچ کھڑے، کیویں کھلاں میں جشن آزادی اتے۔ دیس میݙا جو کہیں دی گرفت اچ کھڑے، کیویں کھلاں میں جشن آزادی اتے۔ لوک ات واسطے شہر کوں چھوڑ ڳئے۔ لوک ات واسطے شہر کوں چھوڑ ڳئے، بکھ دے جن دا اثر ہئی آبادی اتے۔ توں دراز اڄ سݨا ڳالھ کوئی وی ہووے۔ توں دراز اڄ سݨا ڳالھ کوئی وی ہووے، پر مکے پیار ݙیوݨ دے عادی اتے۔ ہکو میݙی آس امنگ دا چولا سیتا لاتھے۔ ہکو میݙی آس امنگ دا چولا سیتا لاتھے۔ اپݨے بت اچ ساہ نئیں میݙا، کہیں دا ریتا لاتھے۔ ہائے ہائے، ہائے۔ مہربانی سئیں۔ واہ، واہ۔ ہکو میݙی آس امنگ دا چولا سیتا لاتھے۔ اپݨے بت اچ ساہ نئیں میݙا، کہیں دا ریتا لاتھے۔ ہائے ہائے۔ اور یاد سنجھیلی دے بکسے وچ مونجھاں ڈٹیاں لاتھن۔ یاد سنجھیلی دے بکسے وچ مونجھاں ڈٹیاں لاتھن۔ ہائے۔ دل دے تاک تے آوے ݙیکھے درد کنڈیتا لاتھے۔ ہک ݙینہہ پتر ٻڈھیپے دے وچ آن سہارا بݨسی۔ ہک ݙینہہ پتر ٻڈھیپے دے وچ آن سہارا بݨسی۔ شودے پیو دے اکھیں اندر خواب حجیتا لاتھے۔ ہائے، ہائے، ہائے۔ ہک ݙینہہ پتر ٻڈھیپے دے وچ آن سہارا بݨسی۔ شودے پیو دے اکھیں اندر خواب حجیتا لاتھے۔ چار چدھاروں دید بھنوا کے ݙیکھ نظارے اوندے۔ چار چدھاروں دید بھنوا کے ݙیکھ نظارے اوندے۔ تسی روہی تس اچ ڳل ڳئی، تھل ہݨ پیتا لاتھے۔ اور میں نئیں آدھا کیرھا یار دراز میݙا ہے مخلص۔ میں نئیں آدھا کیرھا یار دراز میݙا ہے مخلص۔ پیار خلوص کوں ناپݨ کیتے وقت دا پھیتا لاتھے۔ ہکو میݙی آس امنگ دا چولا سیتا لاتھے۔ اپݨے بت اچ ساہ نئیں میݙا، کہیں دا ریتا لاتھے۔ والسلام۔ واہ، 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 واہ۔ اے ہن سئیں دراز کلاچی صاحب۔ ساݙے چنڳے کن نڈھا سن ماما اے۔ میں اپݨے معزز مہماناں دی نظر ہک بند کریساں اپݨے استاد شاعر دا۔ توجہ چاہساں۔ ہن جھوک تے مچ بھڑ مچ ہاسے۔ ہن جھوک تے مچ بھڑ مچ ہاسے، دھوں دکھدے ہن، بھائیں ٻلجاں ہن۔ ساکوں یاد اے لوڳ دے موسم وچ ڳائیں آپیں چر چر ولجاں ہن۔ تیݙی جھوک جاں ٻیریں ہر واری، تیکوں یاد اے ڄیٹھیاں پھلدیاں ہن۔ توں ڳئیں اقبال تاں کجھ کائنی، تیکوں پار ونڄݨ دیاں جلدیاں ہن۔ ہݨ میں کھڈ بزدار توں آئے ہوئے دوست، جذباتی لہجے دے شاعر، ٻہوں اچھے گیت نگار، انہاں دے ٻہوں سارے گیت تساں سارے لوکیں سݨے ہوئے ہن۔ انہاں دا ہک مشہور گیت عمراں دراز ہووی، عمراں دے روڳ لئے نی، غیراں دے آکھے لڳ کے دشمن میݙے کھلائے نی۔ ایندے علاوہ وی ٻہوں سارے گیت جیڑھے ساݙے گلوکاریں ڳاتن، اڄ انہیں کوں تساں تحت اللفظ اتھاں سݨسو۔ تشریف گھن آسن سائیں عبداللطیف فرحت صاحب۔ صاحب صدر، گرامی قدر، معززین شعراء کرام اور حاضرین مجلس، مؤدبانہ سلام قبول کریسو۔ سلام توں بعد عرض خدمت، خواہشیں دا بازار نہ ہوندا، خواہشیں دا بازار نہ ہوندا، سوچیں دا یلغار نہ ہوندا، دل فرہاد در در رولیا، دل نہ ہوندا، یار نہ ہوندا۔ لالا محبت، دل نہ ہوندا، یار نہ ہوندا۔ کندھ آس امید دی ڈھہہ ڳئی ہے، کندھ آس امید دی ڈھہہ ڳئی ہے، ہر حسرت دل وچ رہ ڳئی ہے۔ بس ہݨ نہ فرحت بچ سڳدا، جیڑھی کاتی ہاں وچ وہہ ڳئی ہے۔ تے ݙٹھے حسن دے جلوے جئیں تیݙے، ݙٹھے حسن دے جلوے جئیں تیݙے، اوں ذات کوں ڳالھا کر چھوڑی۔ ݙینہہ ݙٹھے کوں تاں بچ نی آئے، ول رات کوں ڳالھا کر چھوڑی۔ ہاں چیر ٹری ہے ٹور تیݙی، ہر جذبات کوں ڳالھا کر چھوڑی۔ تھیا پاڳل میں نہ ہک فرحت، کائنات کوں ڳالھا کر چھوڑی۔ او بھاندے بھاندے بھاندا ڳئے۔ اکبر خاں، او بھاندے بھاندے بھاندا ڳئے، ہݨ اتنا بھا ڳئے بھلدا نہیں۔ انہیں سمجھا با تکو، تاڑی تاں مارو چا۔ او بھاندے بھاندے بھاندا ڳئے، ہݨ اتنا بھا ڳئے بھلدا نہیں۔ اوندا ذکر ضمانت زندگی دا، ایں ساتھ نبھا ڳئے بھلدا نہیں۔ اوندے رخ انور دا تل کالا، میݙے ہاں کوں کھا ڳئے بھلدا نہیں۔ اساں آپ کوں فرحت بھل ڳئے ہیں، او ایجھا چھا ڳئے بھلدا نہیں۔ مہربانی۔ تھوڑی جئی تاڑی مارنی، پچھلے میدے لئی ٻیٹھے ہو کیا؟ قطرہ تاڑی سݨاؤ جی، ٻیا بند سݨانا والا۔ توں، نواز بھائی، توں مونجھ بلا کوں کیا پرکھیں؟ ایندے کہیں کردار توں واقف نہیں۔ توں مونجھ بلا کوں کیا ڄاݨیں، ایندے کہیں کردار توں واقف نہیں۔ کیویں اندر کپیندی اے ݙکھیاں دا، ݙو موہیں تلوار توں واقف نہیں۔ ہاں سود کلیجہ ٻاہراں دے، ایندے ظلمی وار توں واقف نہیں۔ ایندے ظلمی وار توں واقف نہیں۔ تیں فرحت خالی ناں سݨے، توں مونجھ دی مار توں واقف نہیں۔ اے مفلس قوم دا لیڈر آ، اے تہاݙا درد ہے، عوام دا درد ہے، حلقہ 240 دا درد ہے، این اے 171 دا درد ہے۔ اے مفلس قوم دا لیڈر آ، مظلوم عوام دا کیا سوچی؟ اے مفلس قوم دا لیڈر آ، مظلوم عوام دا کیا سوچی؟ جیندے ٻال رتوکے لنگھݨے ہن، اوندی ولدی شام دا کیا سوچی؟ جئیں جاڳے جاڳ کے ٻال پڑھائے، اوندے درد دوام دا کیا سوچی؟ جیندا پل نی گزریا سکھ دے وچ، اوندی عمر تمام دا کیا سوچی؟ تیݙے ہنجیں راجہ رل ڳئے ہیں، نوی خیال رکھیا تسکینیں دا۔ واہ منصف تیں انصاف کیتی، حق کھا پی ڳئے مسکینیں دا۔ واہ منصف تیں انصاف کیتی، حق کھا پی ڳئے مسکینیں دا۔ جے رنج نہ تھیویں سچ آکھاں، جے رنج نہ تھیویں سچ آکھاں، تیکوں آن بݨائے سے کیا کیتی؟ پی پی کے کھلے پی پی دے، تیݙے نال جو تھئے سئیں۔ نیوے سمجھا؟ ہائے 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 ہائے۔ پی پی کے کھلے پی پی دے، تیݙے نال جو تھئے سئیں کیا کیتی؟ ساݙے ٻال ٹٹاندن ڈگرے تے، تیکوں درد سݨائے سے کیا کیتی؟ ساݙے نال پئے تھیندے وانجھ اکثر، تیکوں آن ݙسائے سے کیا کیتی؟ کیوں رونا اپݨی قسمت کوں، جو وانجھ تھیندا اے اکثر ہے۔ ساݙا ایم اے رلدے روڈے تے، تیݙا پاس پرائمری افسر ہے۔ ہائے ہائے، ننھے پرکھیا ڳالھ۔ کیوں رونا اپݨی قسمت کوں، جو وانجھ تھیندا اے اکثر ہے۔ ساݙا ایم اے رلدے روڈے تے، تیݙا پاس پرائمری افسر ہے۔ تیݙی یکدم دید لاہور اتے، ساݙو دید بھویجے ہاں ݙکھدی۔ سارے تاڑی مارو اگر درد رکھیندے ہو تحصیل تونسے دا تاں۔ تیݙی یکدم دید لاہور اتے، ساݙو دید بھویجے ہاں ݙکھدی۔ ہر فنڈ لڳدے اوں پاسے، کجھ انتے لینجے ہاں ݙکھدی۔ ہائے ہائے، ننھے پرکھیا، ہائے ہائے، ہائے ہائے، ننھے پرکھیا ڳالھ کوں یار، تہاݙا درد ہے، صرف میݙا درد نہیں، میں تاں باؤنڈری تے ٻہندا۔ نیندر ہی ٻیٹھے۔ ہائے ہائے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تیݙی یکدم دید لاہور اتے، ساݙو دید بھویجے ہاں ݙکھدی۔ ہر فنڈ لڳدے تیݙا اوں پاسے، کجھ انتے لینجے ہاں ݙکھدی۔ آ ݙیکھ دمان دی حالت کوں، ساݙو دید بھویجے ہاں ݙکھدی۔ حقدار غریب دی خاطر، کجھ سچ الویجے ہاں ݙکھدی۔ ساݙی اڄ تئیں دور جدید دے وچ، گزران جناب کچے دی۔ تیݙے در تے پکیاں سڑکاں ہن، ساݙے منہ تے داب کچے دی۔ ٻہوں ہی خوبصورت، خوبصورت کلام پیش کریندے پئن عبداللطیف فرحت، فوک موسیقی دا شہزادہ احمد نواز چھینہ صاحب تشریف گھنن۔ سارے دوست تاڑیاں مریسو، بھرپور تاڑیاں مریسو۔ جی جی ہاں۔ تاڑی مارو چا بھائی۔ بھائی ملک احمد نواز خان چھینہ صاحب پہنچ ڳئن۔ ٹھیک ہے، رکھ ݙیو تو سامان پچھلے پاسے رکھ ݙیو۔ ملک صاحب، گودے تے ݙلو بھائی۔ بس ٹائم اتنا ہے سارا۔ ہاں، مہربانی سر۔ پہنچ ڳئے بھائی۔ زندہ جیویں سردار محبت خان کلاچی صاحب، سردار حفیظ خان میرانی صاحب، حاجی صاحب، حاجی لطیف خان، چیئرمین بودو، جناب دے وی بے حد مشکور ہیں۔ غلام اکبر خان، فرحان حیدر خان بلوچ صاحب، اقبال خان ملکانی صاحب، غلام شبیر خان جروار صاحب، ست بسم اللہ، اساں ہر آوݨ والے معزز مہمان کوں خوش آمدید آہدے ہیں۔ ملک صاحب ہݨی پہنچ ڳئے۔ سردار مقصود عالم خان قصرانی صاحب، سردار عبدالرؤف خان ڈی پی او مردان، اوندے بعد سارے معزز مہمانیں کوں، نصر اللہ خان بھائی جان ملکانی صاحب، سارے مارکے کوں اساں خوش آمدید آہدے ہیں۔ پروگرام چلسی رہندا، ملک صاحب ہݨی پہنچ ڳئے۔ ہݨ تہاݙی موت دا سامان پورا تھی ڳئے۔ تساں ہݨ ٹینشن نہ گھنو، ہݨ حالات تہاݙے تھی ڳئے نا چویجݨ دے۔ میں ملک صاحب کوں اڳے اٹھ دفعہ فون کیتے، میں کہ ملک اے نگری تیݙی انتظار اچ کھڑی اے، آ اترے موئے لاتن گرمی فیس اچ اے۔ ہاں، اے شودے پنجے لاتن، توں ݙیکھ سہی کتھوں کتھوں پہاڑیں چوں آئے ٻیٹھن۔ ݙاچیں تے آئن، توݙیں تے آئن۔ ہݨ تیݙے عشق دے وچ انہیں دے 10، 10 بھیݙیں دے اوجھ ݙلے پئے ہوسن۔ حقیقت ہے جی، ماموں جی، جی ہاں، اے اوندے بعد سئیں بالکل اے ہݨ ݙو ترے چار پنج ساݙے شاعر ٻیٹھن تھئے، انہیں دے بعد ولا اساں سٹیج ملک احمد نواز خان چھینہ صاحب، ساݙے بھائی جان ہوݨی بکھر اچوں تشریف گھن آئن، بس اوئے تے ہر کوئی آپ قابو تھی وائے۔ اوئے تے او کم تساں نہ کرائے، جیویں ساݙے پاسے ترائے نشئی پیتی پئن تے اتوں جہاز ٹپے۔ نشئی ٻئے کوں کہ میں جہاز مل گھندا پیاں، ݙوجھے کہ وکاؤ ہی کوئی نہیں۔ تریجھے کہ تے ویچ تے میں ایئرپورٹ تے نہ لہݨ ݙیساں۔ ساݙی قسمت ایہو جہی ہے، جݙݨ ہی آئن ساݙو کلر چینیاں نہ ٻیٹھن اڳوں۔ ساݙے نصیب وچ ایویں۔ اقبال خان ݙیکھو آندے اپݨے رویے ریتڑے آلے۔ اے مقبول خان، او کھڑے ساݙا بھرا، ٻئے دا مستقبل ڳلیندا آپ اسلام آباد لڳا ویسی۔ برباد تھیویں، تیݙے ازالے تاں میں بھگتیندا وداں۔ تیݙے ازالے تاں میں بھگتیندا وداں نصراللہ خان۔ اللہ دی قسم ہے، آپ تاں لاواں لاہے کھڑے، اساں اڄاں اونویں مریندے ویندے ہیں۔ ہیں، اپݨی نسل تاں آئی ٻیٹھی وی سٹیج تے، میݙے کولوں تاں کتی دا کلور ای کوئی نہیں۔ ہیں، ساݙا تاں تیں او کم کیتے، ساکوں تاں ہݨ کوئی رستہ نہیں لبھدا۔ ہیں؟ ہاں، ساݙا بھتریجا تاں آیا ٻیٹھے۔ ساکوں تاں او دعا کیتی نے، اساں تاں ایں گھمر گھیر اچ کھڑے آئے۔ تونسے ڳئے ہیں تاں انہیں آکھے لتڑے لڳاوا، لتڑے ڳئے تاں انہیں آکھے باٹھی لڳاوا۔ ہݨ اٹھویں ستویں دی وار ہے، ہکا گھمر گھیر اچ مریندے ویندے ہیں۔ اے میݙے واسطے یکے حسین بلا بلا نہیں، ݙیکھ سامݨے۔ ݙیکھ جیویں ٻال ٹنڈݨ ٻیٹھے رہندن۔ موت دا پٹا ہی ٻدھی ٻیٹھن۔ اے کوئی سمجھ نہیں لڳدی خان صاحب، جیویں لالی ڈنڈ اچ پھسی ٻیٹھی رہندی ہے۔ یکے حسین دی سامݨے کلر آئے ٻیٹھن، ݙیکھ سامݨے۔ ݙیکھ جی وال، ݙیکھ جی ٻٻری دا ٻوٹا ہوندے۔ ݙیکھ خان جی، اے کلر ہن خان جی، ݙیکھ سامݨے یکا حسن اڳوں پچریا پئے۔ کوئی پتہ کوئی نہیں، جیویں منڈیاں دے پلہاݨ وکدے پئے رہندن خان جی۔ خان جی، جیویں دھند آئی پئی ہووے خان صاحب۔ اڳے وی ساݙے پاسے کوہیڑاں اتنا پوندن، پتہ نہیں لڳدا گھر اچ اپݨا ٻیٹھے، اوپرا ٻیٹھے۔ حقیقت ہے، دھند اتنی پوندی۔ ہک ساݙے سنگتی دے اڳوں، اوندے بعد رکشہ تاں کھڑا ہو کے میݙے دروازے دے گݙانہہ کون کھڑا آ ڳئے۔ اساں موٹر سائیکل تے ݙاچی توں ٹپے ڳئے ہیں۔ ݙیکھ کلر جیویں دیگڑے کوں لے ݙتا کھڑا رہندے۔ ہمت تاں خان جی انہیں وݙیریں دی جئیں یوسف کجھن۔ ہاں، ہمت نہیں خان صاحب، پتہ نہیں دائی کیویں موقع گھن کے گھر ول ڳئی ہوسی۔ بسم اللہ۔ نہیں، یکے ہولا ہن، یکے تساں حسین ٻیٹھے ہو سارے۔ سارے ݙیکھ مچھاں جیویں وچھے کوں ہنگڑا چڑھیا کھڑا رہندے۔ ڄٹے دا مچھاں ݙیکھ خان جی، جیویں پوائنٹر کتے دا پچھ ہوندے خان صاحب۔ صاحب جی، سردار ڈی پی او صاحب، اے ݙٹھے نے سی مخلوق دا محبتاں سردار مقصود خان۔ گودا ݙیکھ اپݨا، تساں تاں مردان اپݨا نوکری کریندے کھڑے ہو، انتے ݙیکھو اے محبتاں ہن۔ خان صاحب، اے اوترے بے بختے فجر کوں کم ہی کریسن۔ اے ہݨ ݙیکھ ملک صاحب، کتھائیں ونڄ، اے میں تیکوں اڳے آکھے تیݙے ناں تے نگری نچدی اے۔ توں بس کوشش کیتی کر، جے شے ڳلے اچ ہووی کڈھی ڳیا کر۔ ہاں، بس میں تیکوں اڳے آکھے، اوندے بعد تیݙا کم ہے اٹھ 10 بندے سٹی ونڄ، چیسن گھر والے ودے، بس۔ تاڑی مارو چا، پروگرام کوں شروع کریندے پئے۔ تاڑی مارو چا، بسم اللہ۔ اے ہن سئیں ماموں ریاض دستی صاحب، جیڑھے تہاکوں گپ شپ سݨویندے پئے ہن۔ ہݨ ساݙے سینئر شاعر جنہیں دی کوئی مجبوری ہے، جام پور توں تشریف گھن آن، انہیں دا اے مقام نہیں، بہرحال ترتیب کوں تروڑیندے ہوئے انہیں کوں میں سݙیندا پیاں جو انہیں دے ٻہوں سارے تعارف ہن۔ ایں نویں دور دا ݙوہڑے دا لکھاری، سارے دوست جیڑھے سرائیکی سمجھیندن، ٻولیندن، او ڄاݨدن رشید اشتر دا ناں۔ انہیں دے استاد محترم، ادبی گھرانے نال تعلق ہے، سرور خان کربلائی صاحب دے بھݨیجے۔ انہیں دی غزل دے کجھ شعریں نال، دھرتی دے وچ امن سکون ہا، اے کیا تھی ڳئے؟ واہ واہ، واہ واہ۔ دھرتی دے وچ امن سکون ہا، اے کیا تھی ڳئے؟ واہ واہ۔ چٹا نہ ہئی، رتا خون ہا، اے کیا تھی ڳئے؟ کھلدے ہسدے ٻال گھر توں مکتب ڳئے ہن، بستہ ول اے خون و خون ہا، اے کیا تھی ڳئے؟ ہائے ہائے۔ ظفر ہیر دے جھنگ کوں ݙیکھو، دیہہ پھر ڳیا ہے۔ ایہو جھنگ ہئی، پیار قانون ہا، اے کیا تھی ڳئے؟ تہاݙے بھرپور تاڑیاں سئیں ظفر جتوئی صاحب۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ وسیب دے سارے بھراویں کوں عید مبارک ہووے۔ ہک قطعہ سماعت فرماؤ سئیں۔ بے وسی کہیں وس نہیں رہ ڳئی۔ توجہ چاہساں سئیں سارے دوستیں دی میں۔ بے وسی کہیں وس نہیں رہ ڳئی، مہر محبت خس نہیں رہ ڳئی۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ پاڳلیں وانگ جہان دو ݙیہداں، جیندے پیوں ٻی چس نہیں رہ ڳئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پاڳلیں وانگ جہان دو ݙیہداں، جیندے پیوں ٻی چس نہیں رہ ڳئی۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ اے کینجھی کائنات اچ آ ڳیاں، میں زندگی دے وات اچ آ ڳیاں۔ ہائے ہائے۔ اے کینجھی کائنات اچ آ ڳیاں، میں زندگی دے وات اچ آ ڳیاں۔ ہائے ہائے۔ تیݙی تݙ ہئی سو ہن تریڑاں، ہائے ہائے۔ نکھڑیا ڳئیں اوقات اچ آ ڳیاں۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ بس، کیا بات ہے ظفر خان، واہ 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 واہ۔ تیݙی تݙ ہئی سو ہن تریڑاں، ہائے ہائے۔ نکھڑیا ڳئیں اوقات اچ آ ڳیاں۔ وے ٻالو، ہݨ ہک قطعہ میں صرف تہاݙے واسطے، نوجوانیں واسطے، جو اے سبق آنگر یاد رکھ گھنو، سارے سر سردار نہیں ہوندے، سارے سر سردار نہیں ہوندے، غرضاں ہوندن پیار نہیں ہوندے۔ سارے سر سردار نہیں ہوندے، غرضاں ہوندن پیار نہیں ہوندے۔ ان دی خاطر آن نہ ویچو، ان دی خاطر، ان دی خاطر آن نہ ویچو، لالچی عزت دار نہیں ہوندے۔ آہا، واہ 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 واہ۔ لالچی عزت دار نہیں ہوندے۔ ان دی خاطر آن نہ ویچو، لالچی عزت دار نہیں ہوندے۔ فکر چنتے ہزار ݙینجن، فکر چنتے ہزار ݙینجن، درد وی بے شمار ݙینجن۔ کہیں دے مجبوریاں پڑ نہ پوون، اے مویاں غیرت کوں مار ݙینجن۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ فکر آخر فقیر کر چھوڑے، فکر آخر فقیر کر چھوڑے، فقیر کر چھوڑے، انت چپ دا اسیر کر چھوڑے۔ ہائے ہائے۔ انا بچینداں تاں خود نمی بچدا، مفلسی بے ضمیر کر چھوڑے۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ انا بچینداں تاں خود نمی بچدا، مفلسی بے ضمیر کر چھوڑے۔ ماموں ریاض حسین، ہک قطعہ تیݙی نذر کہ نہ کہیں کوں بھوئیں، نہ کہیں کوں بھوئیں اتے خود کوں ایویں اسمان سمجھا کر۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے۔ نہ کہیں کوں بھوئیں اتے خود کوں ایویں اسمان سمجھا کر۔ کݙاہیں کوئی تڑ تے ٹر آوے، اوندا احسان سمجھا کر۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ کیا بات ہے یار، واہ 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 واہ۔ کݙاہیں کوئی تڑ تے ٹر آوے، اوندا احسان سمجھا کر۔ اساں پتھر تاں نئیں جو ٹھوکراں ساݙا مقدر ہن، اساں انسان ہیں ظفر، ساکوں انسان سمجھا کر۔ واہ ظفر، ساکوں انسان سمجھا کر۔ سئیں انور خان، چیئرمین یو سی ٹبی قیصراݨی، خاص طور تے میں تہاݙی نذر ہک نظم کریندا پیاں، توجہ فرمیسو۔ انشاءاللہ ریتڑے دے مشاعریں دی تاریخ اچ اگر اے یادگار نظم رہ ڳئی، شرط توجہ ہے، تاں میں لکھیا نہیں، ایویں سمجھو تساں سݨیا نہیں۔ میں عشق دی نماز ہاں۔ واہ واہ۔ میں عشق دی نماز ہاں۔ بھائی جان، میݙو توجہ ݙیسو۔ میں عاشقیں دا عشق ہاں مرشد، میں عشق دی نماز ہاں۔ میں آپ ہک جہان ہاں، جہان کاݨ راز ہاں۔ سمجھ کنوں میں دور ہاں، میں ہک فقط دھیان ہاں۔ جہان دے قریب تر الڳ تھلڳ جہان ہاں۔ ہائے ہائے۔ جہان میݙی ڳول وچ، جہاں دے درمیان ہاں، دلیں دے وچ مکین ہاں، مکین لامکان ہاں۔ جہان میݙی ڳول وچ، جہاں دے درمیان ہاں، دلیں دے وچ مکین ہاں، مکین لامکان ہاں۔ میں منطقی دی سوچ ہاں، کلیم دا بیان ہاں، میں لوح قلم دا لفظ ہاں، میں لفظ دی زبان ہاں۔ میں لوح قلم دا لفظ ہاں، میں لفظ دی زبان ہاں، میں آپ ممتحن ہیمی، میں آپ امتحان ہاں۔ میں انت ہاں وچار دا، الست دی آواز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ توجہ چاہساں دوستو کہ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں۔ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں، کلی کلی دا روپ ہاں، گلیں دا میں شباب ہاں۔ میں نسترن دا ناز ہاں، میں خوشبوئے گلاب ہاں، قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں، میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں۔ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں، کلی کلی دا روپ ہاں، گلیں دا میں شباب ہاں۔ میں نسترن دا ناز ہاں، میں خوشبوئے گلاب ہاں، قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں، میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں، ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں، سݨیں ودا سوال ہاں، سمجھ گھنیں جواب ہاں۔ میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں، ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں، سݨیں ودا سوال ہاں، سمجھ گھنیں جواب ہاں۔ میں غرض غرض مند دی توݨیں جو بے نیاز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ اڄاں تئیں ساݙی شعری نشست the time ہے۔ ساݙے کولوں استاد شعراء موجود ہن، انہاں کوں سݨسوں، اوندے بعد موسیقی دی نشست تھیسی۔ ہݨ میں غلام شبیر خان جروار، ایم ڈی ڈان گروپ دی نذر کجھ شعر کریساں استاد شاعر دے۔ رات ساری دل کوں بے قراری تھئی اے، شاید کہیں غریب دی دل آزاری تھئی اے۔ ہتھیں پیریں پو کے جی چھٹ پئے می، جنگ جاری تھیندی ہئی، ہنج جاری تھئی اے۔ مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھی ڳئیں، پیریں تلے آئے ہیں تاں یاری تھئی اے۔ ایویں چڑھاوݨا پئے ڳیا جیویں کوئی اٹھ تے چڑھاوݨا ہووے۔ میں غزل دے ولا او شعر یاد کرنا جو مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھی ڳئیں، پیریں تلے آئے ہیں تاں یاری تھئی اے۔ پیار دی بیماری آہدن ہک واری تھیندی اے، ساکوں تاں اے سئیں موئی 100 واری تھئی اے۔ ہݨ تساں سارے دوست تاڑیاں مریسو، ساݙے بزرگ شاعر تشریف گھدی آندن۔ میکوں پوری امید ہے تو اڄاں نندراں کھول ݙیسن۔ سئیں عبدالمجید حیرت صاحب۔ محفل مشاعرہ، السلام علیکم۔ بس میں ݙو بند پڑھدا، میں وتے ٹائم ݙیوݨے کیونکہ ادھروں امرواز صاحب ہوری آئے ٻیٹھن، لیکن دل دی خواہش ٻئی ہئی۔ توجہ کریسو سئیں، قطعہ سماعت فرمیسو۔ ملکاݨی صاحب، کہ ریس تے زیادہ پیر نہ ݙیویں، پتریا ویسیں۔ ریس تے زیادہ پیر نہ ݙیویں، پٹیا ویسیں۔ دل دا راز ڈھڳیر نہ ݙیویں، پتریا ویسیں۔ اڄ کل دی اولاد کوں حیرت، لمبا رسا ڈھیر نہ ݙیویں، پتریا ویسیں۔ اڄ کل دی اولاد کوں حیرت، لمبا رسا ڈھیر نہ ݙیویں، پتریا ویسیں۔ ایویں بند ہن سئیں۔ او شخص کݙاہیں نئیں مار کھاندا، جیڑھا ڄاݨدا سارے، گرے اوندی سرے۔ اوں تے وقت زوال دا نئیں آوݨا، جیڑھا ہیٹھ تے ݙیکھ کے ٹرے، اوندی سرے۔ جئیں حق دا حیرت ساتھ ݙتے، او شخص ایں دور دا حر اے، اوندی سر اے۔ جیکوں خوف ہے رب دی پیشی دا، او نور ایمان توں پر اے، اوندی سر اے۔ بس ایویں ہک بند ہے سئیں کہ توجہ کریسو، مہربانی کریسو۔ چھک چھک دے نال چھکیندی اے، چھک ہووے تاں چھک چھکے۔ چھک چھک دے نال چھکیندی اے، چھک ہووے تاں چھک چھکے۔ چھک سک دی خاص سہیلی اے، سک ہووے تاں چھک چھکے۔ چھک ہک دی اے، چھک ݙو دی نئیں۔ ہک ہووے تاں چھک چھکے، چھک حیرت اچ تے نئیں آندی، جھک ہووے تاں چھک چھکے۔ آخری بند ہے سئیں، اوہی فرمائش ہے کہ سٹ پیتی سٹ، سٹ پیار دی سٹ، لڳی سر تی سٹ، ہݨ چنڳا تھئی۔ سٹ پیتی سٹ، سٹ پیار دی سٹ، لڳی سر دی سٹ، ہݨ چنڳا تھئی۔ ݙٹ چاتی ݙٹ، ݙٹ جوڑ کے ݙٹ، ݙٹ باز دا ݙٹ، ہݨ چنڳا تھئی۔ نہ چیتا چٹ، چٹ حیرت دا، تھئی ہر شے چٹ، ہݨ چنڳا تھئی۔ جھٹ ماریس جھٹ، ہئی جھٹ دا جھٹ، ڳئی ہر شے جھٹ، ہݨ چنڳا تھئی۔ والسلام۔ اے ہن سئیں مجید حیرت صاحب۔ ہݨ ساݙے اڄ دے ایں محفل مشاعرہ دے ہک مہمان، مہمان خاص